ڪيمرا کول بابا ڪيمرا کول. صحيح آ ٻڌ ٺيڪ آ. ناظرين السلام عليڪم مان توهان جو پنهنجو نمائندو استاد دم دم ديگا موسم ڀيگا ڀيگا اسان جو ٽي وي چينل آهي روشن اسٽوڊيو. اسان توهان کي اڄ اهڙي شيء ڏيکارينداسين توهان پاڻ پريشان ٿي ويندو ته دنيا ۾ ڇا ٿو وهي واپري. کوڙ اسان جي سنڌ جا ڳوٺ شهر مشهور آهن مثال ميهڙ جو مائو مشهور آ ته ميهڙ مائي جي ڪري مشهور آ، دادو جي چانهه مشهور آ ته معنيٰ دادو چانهه جي ڪري مشهور آ، ڪوٽڙي جا هليلا مشهور هن ته معنيٰ هليلا هوندا ها ڪنهن زماني ۾ ته ڪوٽڙي مشهور هوندي هئي. اهڙي نموني سان سنڌ جي هر شهر ۾ ڪا نه ڪا شيء مشهور هوندي آهي. جيئن گهوٽڪي جا پيڙا هوندا آهن، اهڙي نموني سان اسان جنهن علائقي ۾ رهون پيا، آيا آهيون خاص ڪري توهان کي ڏيکارڻ جي لاء، اتان جو امن مشهور آهي. دنيا ۾ ڀلي جنگون لڳن، ڀلي جهيڙا ٿين، هر شهر ۾ قومون ذاتيون وڙهي پيون وڃن، پر اسان جي علائقي ۾ امن ئي امن هوندو آهي ۽ اڄ آئون توهان کي اهو امن ڏيکارڻ آيو آهيان. امن جو هي اسان جو شهر، اسان جو هي ڳوٺ، اسان جو پاڙو، مان توهان کي سڄو ڏيکاريندس، انشاء الله توهان پريشان نه ٿجو. ته ناظرين هي صرف امن ان جي ڪري آهي ته اسان ڀائيچاري سان رهندا آهيون، محبت ۽ پيار سان رهندا آهيون، اسان نه چاهيندا آهيون ته ڪڏهن ڪنهن سان جهيڙو ٿئي ۽ توهان کي مان ڏيکاريان ٿو پهريون اهو علائقو. ڪئميرا مين بابا ٿورو ڪئميرا کي ڦيرا منهن ڪر منهن ڪر ڦيرا ها ها ها. ناظرين ڏسو ٺيڪ ٺيڪ. هاڻي مثال مون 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 ها ها ته ناظرين تان ڏٺو هي علائقو خاموش خاموش ڪا شيء نظر نٿي اچي ائين نه سمجهو ته هي ويران علائقو آهي هي ماڻهو پنهنجي گهرن ۾ لڪل آهن ۽ ماڻهو ان جي ڪري گرمي آهي تمام گهڻي ان جي ڪري پنهنجي گهرن ۾ آهن ۽ هتي خاموشي ڇانئي پئي آهي ان کي امن چئبو آهي پر جيڪڏهن هي ٻاهر نڪتا به نه ته به مان توهان سان واعدو ٿو ڪيان ته اسان جا ماڻهو پاڻ ۾ وڙهندا ڪڏهن به نه پيار ۽ محبت سان رهندا اچو توهان کي اڳتي وٺي ٿو هلان ها. ها ته ناظرين امن جي هن علائقي ۾ مان توهان سان گڏ آهيان اچو اچو وري ٻي گلي ۾ ٻي گلي ناظرين ابا ڪيمرا کول ها ڪيمرا کول ناظرين توهان کي هي علائقو ان ڪري ڏيکاريون ٿا ته جيئن توهان کي خبر پئي ته حقيقت ڇا آهي امن جي هن شهر ۾ اسان ڪوشش ڪندا آهيون ته توهان کي اهڙيون اهڙيون شيون ڏيکاريون جيئن توهان پاڻ پريشان هجو ته واقعي به اسان وٽ امن آهي ۽ ان امن ۾ هر ماڻهو رهڻ چاهي ٿو ۽ اسان جيڪڏهن ان معاف ڪجو ناظرين ٻوڙ وڌي ويو آهي الائي ڇا آهي خبر ناهي مان سمجهان ٿو هي راند ٿا کيڏن ڪوڏي ڪوڏي يا ڪٻڊي کيڏندا هوندا جهيڙو ناهي هنن جو پاڻ ۾ اڙي چريو تون اهڙو ٺاهوڪو ٿي چريو ناظرين پريشان نه ٿيو بس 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 ناظرين هي جهيڙو ڪرڻ جي ضرورت ناهي بابا ناظرين لڳي ٿو ڳالهه گڏ ٿي وئي آهي اسان جو فرض آهي اسان هتان ڀڄون نه ته ڪجهه به ٿي سگهي ٿو ملڪ مان ملڪ وڃي آهي رڳي جهيڙو لڳو پيو اڙي ڪيمرا بند بند ڪر بند ڪر.